دروت و درہبات منی بلوچ راج۔ بازیں مدتی ءَ رند ما ناکو امیتان ءِ دیوانجاہ ءَ سر بیتاں۔ داں واجہ و دوست و سنگت درو جہمنند اتنت۔ منا آپتامشک و چائے داتے و ناکو امیتان ءَ چریم دیما ات و کشگا ات۔ منا کہ دیتی گوشی، ہاں برجان، تو نوکیں کسوے لوٹے پہ راج ءَ؟ من گو، ہئو واجہ ناکو امیتان، دیر انت کہ تو کسو ہبرے نہ گوشتہ۔ گوشتی، مرچی من ترا کسوے گوشاں، منی سنگتے بیتا، آئی نام بیتا ڈاکٹر جی آر بلوچ۔ ہمائی ءِ ہما کسوے کہ منی گوشتہ بیتا، ما تئی کر ءَ کارانی۔ من گو، واجہ بگوشی۔ گوشی، اے کسو ءِ نام ءَ بے امیت ءِ سرا ہم کس نہ ساہیت۔ او باز وش واجہ، بے امیت ءِ سرا ہم کس نہ ساہیت، واگن راستیں ہبرے۔ گوشی، شاہو و ماہو دو جن و مرد اتاں۔ ماہو 21 سالگیں جنیں آدمی ات و شاہو ءَ ہم 25، 26 سال ات۔ ایشاں 2 سال ءَ کہ آروس کتگ ات و 3، 4، 3 ماہ پیسر بزگیں ماہو ءَ کہ امیدواری استا، 5، 6 ماہ تی و آئی چک اشکند بیت و ماہو ہما ات کہ نادراہ و ہر روچ بدتر بیان ءَ۔ میتگ ءِ ملا مہردل ءَ برے واد دم جت دات و برے آپ دم جت و دات، بلے ہچ بزاں بہتری نیارتشاں۔ و ملا مہردل ءِ لوگ بانک و ماسی ملوک، ماسی ملوک ءَ ہوں بیچارگا زگ بور و دوا درمانی کو، بلے ہچ نپ و پائدوے نبی۔ یا روچے ماسی ملوک ءَ گوشت پہ شاہو ءَ کہ شاہو، اے نادراہی مزنیں نادراہی یے۔ اے مئے ہند و دمگ ءِ مستریں سیٹھ رحمت مزنیں سیٹھے، پولدار و ہزگارے۔ او بازیں گریب مردماں زکات و پنڈگ و حیرات داں، اگاں تو روئے ایشی گورا، تو بگو، تو گپ بجنے، ترا کمک کن و تئی لوگ بانک ءِ علاج بی۔ تو برو سیٹھ رحمت ءِ نیمگا۔ شاہو بیچارہ شت دیم پہ سیٹھ رحمت ءَ۔ سبارگانی وہدا وہدے کہ سر بی، دیوانجاہ ءَ بازیں مردمے نشتگ ات و ورگ ءِ دیما اتنت، درو ورگا اتنت۔ بزاں ونگ و سینگ ات و پس کشتگ ات و قسمہ قسمیں بریانی و ورگ و وردن مردمانی دیما اتاں۔ یکیا اے دی گوشتی، بنند بیچارہ، آ کرا بنند۔ اے گریب نشت ہمے یک کنڈیا و آ سنگت درو یک جاہ ہم سپرا اتاں۔ یک کسانیں پلیٹیا ایشیا کورکیں بٹش دا کمو مان کت و دیمش دات۔ ایشیا گو، واجہ ما سبارگ کتا، ما سبارگ نہ کناں۔ گڑا کہ جست کو، تو چیا اتکگے؟ گوشتی، واجہ من سیٹھ رحمت ءَ گوں کارے ہا۔ و سیٹھ رحمت ءَ گو، شریں ما ورگ وراں، گڑا تئی گپ ءَ گوش داراں، تئی مشکل چی ایں؟ سیٹھ رحمت ءَ ورگ کہ وا مردماں دست ششتنت و سیٹھ رحمت دیوان ءَ نیاتکگ ات و لوگا شتگ ات۔ دمانی ءَ پد یا مردمے آتک، آئی ءَ 50 کلدار دستا ات و داتنتی شاہو ءَ۔ گوشتی، واجہ رحمت ءَ گوشتہ، اشاں بزیر و ادا چہ برو۔ و تا من کرا اشیا چہ گیشتر تئی کمک و مدد بیت نہ کن۔ اشیا نزانت ہمے زراں من کیسگا بکناں یا دور بدیاں۔ بس ناکامیں دلے چدا چہ پاد اتک و روگا لگ۔ راہا ہیال کت کہ کجا رواں؟ اودا و ماہو نادراہیں کپتگ و من پاد لوگ نیمگا نہ براں۔ گڑا دگہ سیٹھ دلوش نامیں مردے ات۔ گوشتی، ہمائی میتگا رواں باریں، دیریں بلے گریب گاماں کشاں بیت شت، داں شپے وہدے ہمودا سر بیت۔ دیتی مردماں شام و رت کتگ و مردم تریاک کشگایاں، باپور دیمے درو دزگٹ انت و کندگایاں و یک گانا والائے نشتگ و ساز و زیمل انت و شعر انت۔ اے گریب بے دیوشی بنند، بنند اے کرا۔ اے کرا اے گریب نشت۔ گوشتی، ہاں، ترا حیریں؟ گوشتی، واجہ منا سیٹھ دلوشا گوں کارے ہا۔ گڑا سیٹھ دلوشا گو، شریں، ما اے دیوان کہ آسر بی گڑا تئی ہبراں گوش داریں۔ گڑا دیوان ات و باپور ات و تریاک ات و شعر و شاعری ات۔ داں یا وہدے ما بانگواہ نزدیکا مردماں بزانی وابا گپت و مردم لوٹاں برواں بوپساں۔ گڑا سیٹھ دلوش پاد ات، گوشتی، ہاں، ترا حیریں، ترا چہ کارے ہا؟ ایشی ءَ شاہو ءَ بیچارگ ءَ گو، واجہ منی لوگ بانک نادراہیں، او ما اتکگاں تئی گورا، منا وامے بدلے دئے ہم، اللہ ترا ہیر بداں۔ اگاں منا کمکے کنے، اوں من ترا دعا ہیر کناں، اللہ ءِ، اللہ ءِ رسول ءِ نام ءَ منا چیزے دئے، واجہ من ترا دعا ہیر کناں۔ گوشتی، تو چی ئے، چہ کاری ئے؟ شاہو ءَ گو، واجہ من شوانگی آں، شپانکی آں۔ چی گوشت، تو چوکا برو وتی ہمے نادراہیں جنین ءَ زیر بیار ادا، او سالی آدا منی پساں چارین، منی پساں چہ وہدے کہ من شنکے بی، گڑا من شنکا من بہا کناں، گڑا تو وتی جنین ءِ علاج ءَ بکن۔ چی گو، واجہ انچکا منی جنین میری؟ گوشتی، گڑا تئی حال چی ایں؟ زر گواتا آرتگ، من بغل کناں ترا دیاں۔ زر انچو دست نہ کپی، درچکانی سرا نہ رستگاں۔ اے پہ ناکامیں دلے پاد ات، زانتی کہ ادا من سیٹھ شاہو گورا ہچ ہنڈی نہ رسی۔ پاد اتک و رہادگ بی۔ داں ایشی نزانت، شپیں روچ شدا مرک ات۔ داں آیان، آیان، اے سجیں روچ گوست، ایشی پاد نہ براں لوگ نیمگا۔ داں مغرب بیت، داں عشاء بیت، ہمے پڑگی سرا بیچارہ نشت و دستی چست کتاں لگے دعایا۔ یا غوث، یا پیرانی پیر، یا قلندر، درو پیرانی ناما گرگایا تو پریات و زاریا تو گریوگایا۔ گڑا شپ نیما یک کماشے ہمدا چہ گوزگایا ات، گوشتی، چے گوشگائے تو؟ گوشتی، واجہ ما مجبوریں مردمیاں، ناکامیں منا۔ ما اللہ ءِ، اللہ ءِ رسول ءِ نام گپتا سیٹھانی گورا، منا ہچ نہ داتا، نی منا ناکام زرتا، ما غوث و پیر و قطب و ولیاں توار آیاں۔ گوشتی، ترا پس ہا؟ گوشتی، اناں۔ گوشتی، ترا زر ہا؟ گوشتی، اناں۔ گوشتی، ترا پس نے کہ پہ پیر ناما حیرات بکنے، زر نے کہ بروے چادرے پیر قبر سرا بچاڑینے یا حیراتے بکنے۔ گڑا ترا کہ چرشاں ہچ نے، اے ہوں تی دعایاں گوش نہ داراں، اے ہوں تی ہبراں گوش نہ داراں۔ برو دلا زور پر دے، دستاں وتی باسکاں زورا باسکاں بدے۔ بلکہ ترا چیزے بہ بی۔ او ادا چیں بے حیریں دعا ملوٹ۔ اے گریب پاد اتک، رواں بی، داں سہب ءِ باما داتگ ات کہ لوگا سر بی، چارتی ماہو حالت سکراتیں۔ اے کہ نشت ماہو ءَ دست آئی دستا کت و ماہو ءَ ساہ دات۔ ایشی ءَ ماہو بغلا کت و گوشتی، شاہو ءَ گوشت، ماہو، من ترا چے بگوشاں کہ بے امید ءِ سرا ہوں کس نہ ساہیت۔ سلامت و وژنام بات ئے۔